تثندر في هاي اوش 10 تيات بيس اسن تثندر مكري اريوت جو اسن تثندر www.nangai.com يا يوت اسن دورا تو چو اعوذ بالله مسلمانو نوجوانو والله خيال كريم الله تعالى دربار اسم يي غلط گونا تذكروا توبه النصوح تذكروا توبه النصوح كازي فمن يعمل مثقال ذرة خيرا يرى ومن يعمل مثقال ذرة شرا يرى خور استن ذرس برابر اتمس برابر تاتي وش شر استن كات برابر ذرس برابر تاتي كيف تشوس اگر ما بغيس انسان اس گناہ معاف مطلب امس قرب مغفرت مگر تل تي اس قیامت کی دت گناہ بدا وش مي عظمت کیا چھ یہ گورا شدا کرمت بد گیا وے نبی یار قد فعلت وقد فعلت اهل از مہ شکر قد غفرتك نير مكوري جا مغفرة اور اشتشنا انسان دلنس کیا کہ بي عظمت پدر دربا پنی فضل سو چیم جنة تستراو ادر بای چیم نکام گنجائشا طيب انسان کو تا من چھتا انسان ربز بڑھ کے من چھنا وشت دبی ربز بڑھ کے چھو ربز بڑھ کے چھو چوبیت کین تبارال کاتش چلن لهم اعیون تهندی تمن چھو اچ تی مگر لا يبصرون بها بسارتا چاگن تمن اچن حق وشنش کی ولهم آذان لا يسمعون بها تمن جكان مگر بوزن چنی جو کانو سیتم حق سمجن خاطر بوزن خاطر چن تیار اے دماغ پر ہلو دین چھ چھ دو مرشد پ پڑھی اگے نہ سو وسی وے جی سن سو اچھا چھ پڑھ تہ بسے پراد لون جن ٹیچ نہ سو وائبریٹ کری تہ ایمو جو کہ چکاری چھ نی بینس بان کھس دعوت دین وسی دعوت بلکہ تمن کیا چھ شہوت پرستی اور شہوت میرے کیا ہو یہ میں پنن نفس وینی تی کرها آرڈر میں حریم چھو تی مانہ نہ کہ تخمس کیا چھو تخمس جو تکلیف اللہ تعالی تکلیف دین ول بندس لا اللہ تعالی مکلف لا یکلف اللہ نفسا الا وسعها شنو اللہ تعالی تکلیف دین مگر تی زین یہ وسع چھ تخمس اس گو انسان یہ تس یہ آرڈر کنا اللہ تعالی پانچ وقت نماز یہ تکلیف رو بند دوت بندس مگر یہ سان یہ افورڈ ہے کہ یہ تکلیف کر چھ یہ اندر شوا کہ تین ری چوز روز دین یم چھن اختر دو زرت ڈوڈر ڈائرت ہم تھون کہ نہ کنترو یا ترہ دوش انسان نفس قبول کرن بس ایم یاد شب مطلب رب دبا می شو ان یو نو رمن توئی شب یاد نے پیس بٹن اپن برا چھ یم لوک ون شہوت پرستی چھ اس تم دبا ناز اللہ تعالی نے آرڈر احکامات چھ اس مانن خلاص یہ شو کوس اس یس اس ورلڈ ونگس مسلمان اس اگین اس چھنا کم موجب چھ کی تے کیا چھ بندش تھون کرے یہ آرڈر کرن اور یور کیا چھ نوجوان مسلمان دبا تو نے یہ اس شنو ورن لز یہ مزن دبر ہے اچ پریشانی یہ چھیل یہ چھ خوش گستی پدل باس میں ٹوٹ ٹوٹ سی وہ اس بات انشاءاللہ تم پات اگر میں باسو موڑا پڑ تو بھی واپسی اعوذ باللہ من قتل باللہ اور انشاءاللہ ہارٹ اٹیک سے دبوی مر یہ کہ الہ کو شکار الا من رحم رب طيب اور رب کر بیان اولئک کالانعام بل هم اضل یہ مانس یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم زندی چاروائی بلکہ تہندی کھوتی بدتر وہ تو دیس چلن کت کتن انعام انعام کمن چھ ونن کمن چھ جانور مشہور پٹ نہ گاو جوڑ مطلب گاو تو دان اونٹ جوڑ بے چھاو چھاو یم یم اس قربان چھ نہ قربان کر ایز نہ تم نی چھ ونن انعام یم نی انعام مس تھو دوں دے اکھے گڈی تو مکلو کسے تو چھ میگ سمجھون مطلب یہ شکل چھ اونٹ وہ گو اونٹ چھ شکل کی یہ چھ انسانی شکل اونٹ چھ دان کر دوس ناو یا یہ کس وہ مطلب تو چھ پانی پئی بت اعلی کل حال اول اللہ تعالی کر اولئک هم الغافلون یہ ماز جی غافل ایم جی خابی خرگوش سندر اکت کن شی دی مایت چھ سورۃ الاعراف چھ